پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی بگڑدی ہوئی صورتحال عالمی برادری دے واسطے چشم کشا ہے۔ عالمی برادری کوں مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی طرف تے جاری ریاستی دہشت گردی کوں روکݨا ہوسی۔ بھارت غیر آئینی و غیر قانونی طور دے اتے جموں کشمیر دے اتے قابض ہے۔ نریندر مودی دی زیر قیادت ظالم بھارتی حکومت خاص طور دے اتے 5 اگست 2019 دے بعد وچ علاقے دی خصوصی حیثیت دی منسوخی دے بعد مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین کوں بری طرح پامال کیتا جا رہیا ہے۔ چھاپے، گرفتاریاں اور ہلاکتاں سݨ مقبوضہ جموں کشمیر وچ مودی حکومت دے معمول دے دعویاں کوں پوری دنیا دے سامݨے بے نقاب کیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر امن دے بھارتی دعوے ایک ظالمانہ فریب دے علاوہ اور کجھ نہیں ہے۔ اس دا مطلب یہ ہے کہ دنیا تے حقیقت کوں چھپایا ڄلے، جدکہ اس وقت پوری دنیا دے سامݨے یہ حقیقت کھل چکی ہے کہ پاکستان اور بھارت دے وچکار کشیدگی مقبوضہ جموں کشمیر دی وجہ تے ہو رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر کوں ایک بہت بڑی جیل دے وچ پٹا گھدا ہے، جدھر بھارتی فوجیاں دی وجہ تے بنیادی حقوق بری طرح پامال ہو رہے ہیں۔ بھارت کشمیر وچ امن دی جعلی داستاناں دنیا کوں سݨا کے حقیقت کوں مسخ کر رہیا ہے۔ بی جے پی دی قیادت وچ بھارت سݨ کشمیر کوں اس سرزمین دے اتے سب تے زیادہ فوجی جمع والا علاقہ بݨا گھدا ہے۔ اگر اے معمولی صورتحال ہے تو اپریل 2025 تے گھن کے 15 مئی 2025 تک 12 تے زیادہ کشمیری کیوں شہید کیتے ڳئے اور 3000 تے زیادہ کوں گرفتار کیوں کیتا ڳیا ہے؟ مودی حکومت the normal ہوݨے دا دعویٰ دنیا کوں دھوکا دیݨے دے علاوہ اور کجھ بھی نہیں ہے۔ عالمی دنیا کوں بھارت تے یہ ڳل پچھݨی چاہیے کہ مقبوضہ جموں کشمیر دے لوکاں دا حق دبا کے اس خطے کوں جنگ دی طرف بھارت کیوں دھکیل رہیا ہے؟ کشمیر وچ حقیقی طور دے اتے صورتحال اس وقت ٹھیک ہو سکدی ہے جد تک مسئلہ کشمیر کوں کشمیریاں دی خواہشات اور مرضی دے مطابق حل نہیں کیتا جاندا اور جنوبی ایشیا دا پائیدار امن اور سلامتی مسئلہ کشمیر دے منصفانہ حل دے نال جڑیا ہویا ہے۔